ڇوڪري، تون اڃا هتي ويٺي گذارو پئي ڪرين؟ توسان خير ته آهي؟ ها؟ تون اڃا پاڻي به ڀري نه آئي آهين؟ خير ته آهي راڄان توسان؟ ها ها امان، خير آهي. امان، آئون اڪيلي هيس نه، بس ان جي ڪري پاڻي ڀرڻ تي دل نه پئي چوي. تنهنجي دل هاڻ هونء به نه لڳندي راڄان، ڇو جو ماڻڪ هاڻي هوڙي تي جو هلي ويو آهي. امان، هاڻي تون به مون کي ائين ٿي چوين؟ آئون تنهنجي ماء آهيان، توکي پيٽان ڄڻيو اٿم، جي تنهنجي منهن جو رنگ به نه سڃاڻان ته پوء ماء ڪهڙي؟ امان، باقي جوار ۾ گهڻا ڏينهن بچيا آهن؟ باقي ٻه ٽي ڏينهن بچيا آهن، پر جيڪڏهن وڏي درياء ۾ ماڻهو ويندو ته ٻه ٽي مهينا به لڳي سگهن ٿا. امان، ائين چئي مون کي ڊيڄارين ڪو ٿي؟ ڊيڄاريان ڪانه ٿي توکي. آئون ته چوان ٿي شل ماڻڪ هن ڀيري جهجهو ڪمائي اچي، جيئن ته اسين تنهنجي شاديء جا ڏينهن پڪا ڪري ڏيون. امان، ائين کي منهنجي شاديء جي تڪڙ ڪو ٿي آهي؟ راجا، هر عزت واري ماء پيء کي پنهنجي جوان ڌيء جو فڪر هوندو آهي. امان، ائين منهنجي شاديء جي ڳڻتي ڪو پيا ڪيو؟ امان راجا، وقت ڏاڍو خراب اچي ويو آهي ۽ ادي راڻي وارا به تنهنجي شاديء لاء زور پيا ڪن. امان، الله ڪندو ته هن ڀيري ماڻڪ سوها ماري ايندو. سهو مڇي به ڪڏهن ڪڏهن ڪنهن جي ڀاڳ سان ايندي آهي. درياهه ۾ به هاڻي اها موج ناهي رهي. چون ٿا هن موئي ڀولي درياهه کي ئي ڦٽائي ڇڏيو آهي. امان، الله ان ڀولي کي پليندو. الله ڪندو ته وري درياهه ۾ موج مستيون موٽي اينديون. ٺهيو راڄا، هاڻي سوچڻ کي ڇڏ. اي کڻ ته مان پاڻي ڀري اچان. اهو ته مان به سوچيندي آهيان ته ايڏو ڪم ٿيڻ جي باوجود به هتي ترقي ڇو ناهي؟ اريبا هتي ڪوئي ڪم ناهي ٿيو صرف ڪاغذي ڪم ٿيو آهي ۽ سوشل ميڊيا تي صرف ڏيکاء جي لاء اهو سڀ ڪجهه ڪيو پيو وڃي باقي حقيقت ۾ ته ڪجهه به ناهي. آدرش پليز اهي آف the records ڳالهيون هن مهل نه ڪيو. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.